الزول في اللاون ان شاء الله بخير في الله. ولي كاش كذا هكا غادي حملة يعني كلش هادشي حملة كلش mais ولا خريف j'adore وليت كنمشي. J'ai jamais mangé الخريف هكاكي اني ودي شراب très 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 bon. بسم الله. C'est magnifique. ما وليت كاع وقالوا تبلع الجوط كيسقاوني ثانية. J'adore. وقعت الخريف كل واحد كيفاش يقول قريب الكرموس كل الكرموس ونيس عاني سمعني kiwi banana j'adore الكيوي. Avril, les raisins sans pépins. Mon deuxième préféré, c'est là. J'adore le mec-là. بارد. هكا الزغالة. À Paris, il fait très très chaud. 36 degrés aujourd'hui. Le bois. حملة كنا تصافاس. Bon.